Assalomu alaykum, mehmon xonandagoni aziz, qadrdon moдар. Ҳамаи дар арафаи иди Наврӯз ва навадсолагии шаҳри азизамон қарор дорем. Ба муносибати ин иди зебо ҳамаи шумоён табрик гуфта ба шумоён сеҳату саломатӣ ва умри дарози бобаракатро таманно дорам. Иҷозат фармоед мо намоиши наврӯзи худро сар кунем.
خردمند است. آقای بلبل رو میشناسی؟ ها فردین. بیا با نزدیک بابای دهقان برم. چقدر دستتون سالم زیبا شد. بله. بیا با نزدیک بابای دهقان برویم. السلام بابای دهقان. و علیکم السلام. کلام را به من دیه. بیا من به شما یاری رسونم. بهار آمد چمن گل پوش آمد، دلی ما بچگان در جوش آمد، دویدیم و به سوی باغ رفتیم، همه مانند گل بالیده گفتیم. درختی نو با باغی نو شینانیم، درختی سیب و دارو رسانیم، و باغی ما درختی نو کوید، انار روغرنگ و تا کویم. آفرین بچه‌های من، همان ساله که آنها بار آرند و ما خرسندگی بسیار آرند. دنیای میوه‌دار آتشی نامد بهار، ای دنیای میوه‌دار آتشی نامد بهار. آدی هم رسادی هم سر و پوری غذادی هم، آدی هم رسادی هم سر و پوری غذادی هم، هر دو رسه نازنین من تو برین تو من برین، هر دو رسه نازنین من تو برین تو من برین، سایه تو سعادتم حاصل تو حلاوتم، سایه تو سعادتم حاصل تو حلاوتم، خدمتی من برای تو تا که بسد درای تو، خدمتی من برای تو تا که بسد درای تو. هر دو رسه نازنین من تو برین تو من برین، هر دو رسه نازنین من تو برین تو من برین. بیایید بچه ها آفرین آمینم. ای نوبهاری زیبا چی آوردی تو سوا، سبزه و گل آوردم، سازی بلبل آوردم، شعر و سرود آوردم، با تو درود آوردم، در وصف گل شدانم بیخواه شعر و ترانم. بچه ها بهار آمد بهار، بیایید به تپه میرم بینید چقدر گل کاکو برآمده. کاکو سریرن کاکو لبیجر خورشید بهار تابد به نظر، یک دانه به تو یک دانه به من، یک شید بهار تابد به نظر. دوگونه ها بیا به دهه به خونه خواه مهربان برای مژده بهار از خونه. بای چچک و بای چچک مژده‌ای کار بای چچک، بای چچک و بای چچک مژده‌ای کار بای چچک، ای خاله‌ای خانه دار هرچی که داری برار، ای خاله‌ای خانه دار هرچی که داری برار، بوی بهار بای چچک مژده‌ای کار بای چچک، بوی بهار بای چچک مژده‌ای کار بای چچک. تگی استانه گلگل خانه ای من از منپور، تگی استانه گلگل خانه ای من از منپور، خوش آمدید بچه ها کنی گیرد از قنها، دهانتان شیرین شود بهارتان بخزان. رحمت خاله جان بهار شما هم بخزان باشد. مهربان مرحمت. ما در نوروز که خودش 5000 ساله وای دارد، تاریخ 5000 ساله دارد، از شاه جمشید تا به ما رسیده است. در همین نوروز بسیار رسم و رسوم‌ها باقی ماندند تا به امروز. حالا بچه‌ها درباره این رسم و رسوم‌ها کمتر معلومات دارند. رسم عیدی مرحمت. در عرفه نوروز در بعض محله‌های تاجیکستان جوانانی باسواد و نیروی علم با نام عیدی یا السلام شعر نوشته به شخص دلخواه تقدیم می‌کرد که به عوض شعر یگانه پول خوراک همانا
مرحمت سفرعلی نوروز تو نوروز با من عمری تو پیروز با بیده نوروز ام با بیده نوروز ام رحمت بچه جون من نوروز تو نوروز تو هم بیو منیسا اینجا نابا بیو سفرعلی محمد مادر تو زادی بچه رو بکشای درونی صندوقچه رو بیرون برآورده توفه رو تو هم بیده نوروزی نوروز مبارک آچه جان نوروز مبارک آچه جان و تو هم نوروز مبارک باشد این توفه من در نوروز و تمام شدی نیستی همین به وطن خدمت رحمت آچه جان دلشد بهتری مانندی خواهر بهتری از مال و دولت خوشتری خاله بیده نوروزیم خاله بیده نوروزیم نوروزتان مبارک بچه ها رحمت خاله جان ای دادری روشن زمین مرا مکن دارو حق بحری خدا دستم بگیر دادر بیده نوروزیم مایلا شده نوروزیم باز یک رسمی در نوروز جشن میگرفتیم و این سبزونیدن غلبانه بود مرحمت شکرم از همونجا گفتن هنوز در عهد ساسانیان مردم 25 پیش از نوروز گندم جو نخود برین نوهای غلبانه را سرزنیده از سرزنیدن آنها غذای کارهای دلخانی را و اعضای پیشرویی میکردند اگر میسه راست نشو نما کنند سال سری اگر سبزه به هر طرف پخش شود سال خطی میشود میشود چهارشنبه آخرین یک مراسم دیگر بود در نوروزی مرحمت در این سال راست گفت مردم روز چهارشنبه آخر سال در نایده چهارره‌ها آتش می‌زدند و از بالای آن سه‌باری می‌جهیدند و این فرمان را تکرار می‌کردند. زدی من از تو سبخه خورمی تو از من همچنین برای خوشبختی آینده کوزای خالی و طرفای صفایی را با آتش پرتافته می‌شکستم. یک رسم دیگر این باران همه بود مرحمت دلنازه دختران و استقبال نوروز مردم خانه‌ها را رو بیچین سفید می‌کردند بانوان خود را آرام می‌دادند بچه‌ها و مردم لباس نو می‌پوشیدند آدم‌ها زن‌ها را از آب باران خود کرده می‌نوشیدند با آب باران آبادی می‌کردند دخترکان در تگ باران سر لوچ سرود می‌خواندند بارانی همه و مویم همه بارانی همه و مویم همه مویم دراز کن درازی ساز کن مویم دراز کن درازی ساز کن جوک برارون یک رسم دیگر بود مریم جوک برارون مرحمت برارون مراسم خریزمه بود وقتی شکاری زمین را با بای دهقان معین میکرد روز شکبرارون مردم تعامهایی با مزه میپختند پیرکار فاتحه میداد کشایشی کار برکت و برار بابای دهقان مددگار یکتان شود هزار آمین سومنک مرحمت فرزانه دختران تمیشه نیوهای گابدن بابا شما اونجا تمیشه دمرا بیاین دختران این یکی از تام‌های بابوری سومنک را در شمال تاجیکستان سومالق و در ایران سومنون میگویند مراسم زمانک بوده پختن سومنک از او چیزی زیبا پاکدل و سه فرزند و بوبرکه گرفته میشود آن
تمام زمان دختران سرود زرین رو زمزمه میکنم. مرحمت دخترها. بیاید این رسم را تماشا میکنیم. حالا کمتر درباره دسترخوان حفصین و حفشین کمتر معلومات. مرحمت. اول درباره دسترخوان حفشین همینطور عجوتون خونی نکیزه کسی حفشین عزیزان جدا بچه‌های خود رو یک خوشرویت شما باید همه این را دانید که برابر آمد نوروز مردم از پی افتخار میشوند. اینچنین که در زمان ساسانیان مردم از روی انعنه با 7 جنس دسترخوان‌های خود را تهیه می‌نمودند که اول حرف آن با آواز شعر شروع می‌شد. شاید شانه شب به همون طریق عمومی است. تایرش ما طبیعی همون ما آیید و دسترخوان حفشین و شما شعرها قرائت می‌کنید. جمشید و نوروز از نی شکر آورد بر کام خلایق تمکین دیگر آورد. هر جا که من از خان پر از فیض صفا است بخواست خدا کیست که از نی شکر آورد. در روی زمین بهزی همه شیر بود شیر عقل و تمیزی آدم اصیل بود شیر نوشد برا شام و سر چون که با آدم بهتر همه نطق و نواشیر بود شیر. من شربتم نزاکتی جان و خیرد منم قوت و دل و روح و عقلت مدد منم. در خانه ای همه خلق نوروز باستان از هر نمودی میوه و چندین عدد منم. دوست دارم شکرابی خاصه را در طبقها روی خانی تاجیکی. دوست دارم لاله شیرین سخن شعر گفتن با زبانی تاجیکی.
بر باج فنا دادم من شایعت رمزی جوانی ای بهار زیبایی این زندگی از آدمانی نیکوکار در روزی نوروزی عجب من راستی دارم امید هم وقت اقبالی نکو بر مرد و زنهای دیار. پس از استیلای عرب تفسیر و حفشین مبدل و یعنی مردمی تاجی خانی نوروزی را با حرف سه آرام دادند. سنجید، سومنک، سیپند، سمبوسه، سه، سیرکا آرام دادند. خوشبختانه تا این روز این خوراک‌های نیاگانمان به ما باقی مانده است. بیایید برای این حفظین پوریش‌ها ما به شما شعرات آماده کرده ایم. من سیبم زیبی خانی نوروز منم خوش‌طعم و لذیذ رمزی نوروز منم هم سرخ و سفید سبز پر از گل و خال تشبیه رخی دلبر دلسوز منم. نامم سمنک سبزه نوروزته ایستاد آرام به همه وقتی نکو بود اقبال از مزه من کی رمز نوروز هستم فرضیه کنم زینکی آمد ایستاد سبوسه ای ورقی زیبی دسترخوانی سین سه گوش از تو روغنی این غذا از بهترین. من سیرم و ترکیبم سراسر یادم درد سرطان ز دستی من دردادم هر کس که من غذا کند شام و سحر درصد برسد جوانی ام آبادم. سنجیدم و روی سرخ و زرد دارم خوشبویم و قند و باز شهد دارم بر روده و بر معده و رگ‌های نفس در مامم و بر سرم چی شهد دارم. منم سیرکا که به من خانی نوروز ندارد طعم و زیبا نیست پیروز زی تهمون و قرفس برگ دیر کرد نما خوریش تیار از من شبونه بغی خوش و دشمنی زوکام از سیپر داروی دیل و معده و کام از سیپر از آینه ای زرد و پیش رسیده تا ما من رنگ سیاهی مشان از سیپر. Giriftmiş.
дар бораи ашаглон буд, дар бораи борон, оши борон дар қадим мекардан, вақти борон намеборид, баъд дар лаби дарё оши борон медоданд. Марҳамат. در آخر بهار که خشکسالی می‌آید، خوشه‌های گندم خام می‌شوند. زنان در لب دریا جمع شده خوراک می‌پزند که پدیده نام دارد. زنی را تا گیره کردن در آب تر می‌کنند تا که رحم خداوند آمده باران پیرساند و سرود می‌خواندند. اشهدوانه آستین جمعه برکشتما بارد باران مردی دهها گیران است انتظاری باران است. اشهدوان راستینه آیسته بی جنبان آستینه آیسته بی جنبان آستینه قلعه سبزم پاکشیده یک بار بریزم بارانه قلعه سبزم پاکشیده یک بار بریزم بارانه. اشهدوانه آستین جوبا برکشتما بارد باران مردی. من намоиши наврӯзии бачаҳои мо дар инҷа синфҳои 3 ва 6 нафар синфи яки худам иштирок кардам. дарси мо бо ҳамин тамом шуд. саволҳо бошад, марҳамат, агар савол ҳам буду ман надодам вақт кам гуфтан. доед ба намин бозиҳои наврӯзӣ, таомҳои наврӯзӣ, гулҳои наврӯзӣ мо ҳамаш маълумот дорам. ана марҳамат, бо шумо агар савол дошта бошед савол кунед ки дарси мо тамом шуд. марҳамат, не шумо да як чӣ гирем айшҳо да гирем барам пашоям дар маълим шариф агар ягон сухан бошад марҳамат. бачаҳо дар ҳамин баҳор хасли баҳор кард ва ҳамаи шумо ки дар инҷо заҳмати зиёд кашидед ва хело мо дар инҷо як кайфият будем. ҳамон аз театрҳои касбӣ ягон фарқият набуд. ҳамаи дароз вақти не анҳамин коротро давом дедам оянда ба мутахассисои хушро ба ворид астем. худатон муборак. наврӯзи шумо ҳам муборак. махсусан бисёр ҳам писаршо ва духтаршо ҳам самира ситора баҳоран биё рақоса биё биё инҷа мариям биё байда кадом биё омина биё мани духтара хайр рақос ҳамҷо ҳастам. биё хело як маҳорати баланд дорам. ҳамин осига дастум меомад ва шумо хеломи як ҳам дигар бачо ҳастанд ҳаматон дар ҷамъ маҷмӯъ ҳаматон як маҳорат тайёрӣ бисёр ҷам бо ино ҳамон чи хам овози тилои мо вақтизо тамошо мекунем ба инҳо албатта беҳтар мардам кашкунтон шахси хубиш мағза бон бачак шуда кардид шуда болетон наврӯзи 2014 чили пешбозитон ин вақт бо азӣ кушдатон зеботар умри дарозетон фақат хонданро фаромӯш накунед ва ҳамаи умид ин даҳзаҳо шумо таби ҳами ин меҳмон бошукатон ташаккури зиёд. агар каме ҳам таби шумо боида гашта бошад мо муташаккирем. наврӯзатон муборак. имрӯз шоҳиди мо гаштем як кирбори муҳаббат я маъниро имрӯз омӯзгорони шифои пешмо шумо гардонам ва ҳамавақт ҳаракат мекунем ки дар ҳамин касби интихоб кардан ҳар як омӯзгори ман ҳаракат мекунад ки сазовор бошад ва албатта
امروز ما باید به همین کار سعی کوشش را کردیم چونکه شاگردا همه شاگردای حاضر بسیار سرطلب هستند و بعضا ما در پیش یک مقصد داریم که همین شاگردا در اساس استانداردهای دولتی و یک درسونه دیگر همون تشکل رو از اصلا که اساسا سینکای ابتدایی که زینه اساسی تعلیم است ما مکتبی کوشش کردیم که آنها همه طرفه تیار کرده و سینکای مدینه‌های دویسایی روانه سازیم و البته خیلی کار بهتر بینا نشد اون کم بیان باشد اوزه و برای اینگوش قدم گذاشتنتون با مکتب ما این قدر باید وقتی حکومت داشتن در حیث مدرسه اومده تصمیم سابق تشکیل بشن و همین بعدم میفهمه که همین روابطی هر یک معلمی شایدشان به حساب بیرون از جمهور است یا خودشون نوعی باید میذار که همین قدمشون خنده نکنن و اومده تجربه هاش باشن اینجا نشون که ما تجربه مونه و یاد نشون که یک تجربه وسیمی بین امیدوارا شد یک کشوری در کلی نمو باشد تبریک تشکر شما برقصم دارم